تختی نمبر 9 جزم تحتیت تا زبرتا تا زیرتی تا پیستو تحتیت تن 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 تا دو زبرتن تا دو زیرتن تا دو پیستن تن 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 تا جزم ات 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 حمزہ تا زبر ات حمزہ تا زیر ات حمزہ تا پیش ات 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 اب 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 حمزہ با زبر اب حمزہ با زیر اب حمزہ با پیش اب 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 ات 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 حمزہ تا زبر ات حمزہ تا زیر ات حمزہ تا پیش ات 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 اس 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 حمزہ سا زبر اس حمزہ سا زیر اس حمزہ سا پیش اس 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 اج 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 حمزہ جیم زبر اج حمزہ جیم زیر اج حمزہ جیم پیش اج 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 اح اح اوح حمزہ حا زبر اح حمزہ حا زیر اح حمزہ حا پیش اح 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 اوح اخ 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 حمزہ خا زبر اخ حمزہ خا زیر اخ حمزہ خا پیش اخ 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 اد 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 حمزہ دال زبر اد حمزہ دال زیر اد حمزہ دال پیش اد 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 از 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 حمزہ زال زبر از حمزہ زال زیر از حمزہ زال پیش از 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 اغ ار ار حمزہ را زبر اغ حمزہ را زیر ار حمزہ را پیش ار اغ ار ار از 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 حمزہ زا زبر از حمزہ زا زیر از حمزہ زا پیش از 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 اس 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 حمزہ سین زبر اس حمزہ سین زیر اس حمزہ سین پیش اس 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 اش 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 حمزہ شین زبر اش حمزہ شین زیر اش حمزہ شین پیش اش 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 اش